علیکم حوالدار کڑو۔ وعلیکم السلام۔ اے صبح و بیگاہ السلام علیکم حوالدار کڑو۔ یک روچے تو بگو اے پیسدی حوالدار کڑو تی ناروشتی۔ پشتا اچے بلا شپر شپری مگو 16 ڈاچی اشترا سستا۔ پیرئی کو، پیرئی کو، پدا پیرئی کو۔ چے ازگر؟ حوالدار کڑو ہاں اوشتاتا، برے جستی کنے، برے کوئٹہ ٹریننگ گران ہیں نا۔ او برے اوشتاتا، رون جستی کنن نی۔ او برے، برے۔ السلام علیکم حوالدار کڑو۔ وعلیکم السلام۔ ابا شو پدا بیرا کو۔ حوالدار کڑو، حالاں بے تو مرچی بلائیں سوچیا کپتگ اتے۔ سوچیا کپتگ اتوں، برے مرچی ناروشتے زرا چہ کیرا بکشیں۔ ارے حوالدار کڑو، ارکا یک لانچی بزوری کا سونچا نہ کپی۔ ازگر جان، تئی گناہ نہیں۔ تو ہمیں کاڑا زورے بیکار کمو سیدھے بنڈلے تی پادانی دیما کپی۔ ما وتی ناروشتے بارا سوچ کئیں گوں۔ حوالدار کڑو، آ گپا تو یل دے۔ انو ما دوئیں پولیس ء بھرتی بوتگیں۔ برے حال کن کوئٹہ ء، اشی ٹریننگ سک گران ء، تو کوہنیں مردمے ئے۔ برے حالاں بدے کوئٹہ ء ٹریننگ گران ء گڑا؟ شریں، شریں، شما دوئیں سور کتا؟ جا، الحمدللہ سور ما دوئیں کتا۔ گڑا روگا ساری گڑا چکاں ماتیگا دیم تی۔ پرچا؟ کوئٹہ ء ٹریننگ ء دورا سے چکر ء ما برپانی توکا بکتگوں، سے چکر ء ٹریننگ ء دورا ما برپانی توکا بکتگوں، کرنگ آرتا منی گردن ء سک داتا و منا کشتا، پدا روچ ء سر تپا داتا، پدا من تی ڈیوٹی شتگوں۔ سک گرانیں، مطلب ایشی کہ برپانی دوری انو اے ما گندے تو روگا نا، شے در نیائے، در نیائے۔ اے سردی ء ماہ ء شما دوئیں ہوشاپاں مرسے ہمیدا کلپی بنے، گوربام شمارا ہمے اسکول ء روکیں گونڈو چوساں، اچو سردیں۔ ابے۔ ارے، حوالدار کڑو، ما چو ہمدا چی مرو انگڑا۔ حوالدار کڑو، کڑا اے خوبصورتیں علاقہ یو۔ کوئٹہ؟ ہاؤ۔ زلے کوئٹہ چونی تو دروگ ء بندگا پائدہ نی، ٹریننگ ء وقتا ما چار پنچ چکر شتگوں۔ چکو وتی دپے توکا کپا، مطلب ایشی کہ بادام۔ ابھی روڈا روگا تو سیر کنے ٹوپ، دپائیں ٹوپ، دپائیں ٹوپ، دپائیں۔ 4 ماہ ما ادا آتکو، یکے من کو چے، اے بلوچی چکی اگہ پٹھانی چکی چو سور سور، ما چو سور سور رتاؤں۔ بلے انو ٹریننگی سک سرتیں۔ دیمے ما بروے مشکلے، بلے انو نہ کنے، مچو منی وڑا برپانی توکا پترے ہو، انو پدا آنگو کرنگ نی۔ حوالدار کڑو، تو کہ چو گپ جنگا ہے، ما کہ مرو ہمیں نوکری ہیچ کٹی۔ بچا من نگوشی مرو، بلے من سبی شمارا دی، شما منا سلام بیدا گوستے، شما اچو چو لرزینگا آتے، اچو شما لرزینگا آتے، پورا 16 تپنگ والا شما سرا اوشتاتگا۔ ادے سردی کہ شمارا برداشت بی، گڑا انو ٹریننگی وقت سردی برداشت بی۔ مجھے چار چکر ما برپانی توکا بوتگو، کرنگ آرتا منی گردن سک داتا، منا کشتا۔ روچ سرا تاپا داتا، پدا ما بوت کتا، پدا تی ڈپٹے شتگو۔ مرچی جمعہ نماز سیکلانی گاٹ حوالدار کڑو ہیں ہو۔ پمیشا میدان نشتو کم بات ہے۔ راست گوشگا وجہ۔ حوالدار کڑو، ما ترا چی جستی کو، تو مئے دل پروشت، تو ہڑے وردی ء را کم از کم استری بداتیں۔ پشتے چہ رگ بسدا کہ ما رویں۔ اے حوالدار کڑو مئے دل ء را چیا پروشت؟ ہمیستا کہ چکی نہ لگتا۔ اچھا، چکی نہ لگتا۔ اے اٹے وتی لگوشتگیں پینٹ ء۔ بیا رویں۔ اے دشانی پیسلہ بکن، اے تیر جنوکائی کنگا چدو دیم مارا تیری لگی۔ لالا واحد، مرچی علاقہ نندگ نبی، سک تیر جنوکائی ہیں۔ اصغر، من نزانی، اے ہر وھد مڑگا، مرچی و تیر جنوکائی کنگا، پر چونے مسئلہ اشانی؟ بارے اللہ وت بزان، اشانی مسئلہ سک دور ہیں۔ مرچی بلر سک تیر جنوکائی ہیں، اللہ وت کیر بکن، اشانی مسئلہ سک خراب ہیں۔ اے وتی مسئلہ وزانا، بلے مارا تیری ملگی۔ چے اصغر؟ برنے آ حوالدار کاڑو نشتا، حوالدار کاڑو گرنے۔ حوالدار کاڑوا گوشنے دو گونڈو مڑتا، ردی دینے۔ بلکہ وردیانی بگنداں، عزت بکناں کہ پیر کم از کم سو بندو بی۔ حوالدار کڑو، تو بھی زانے مرچی جمعہ ایں، تئی ڈپٹی مسجد ءَ سیکلانی سرا ایں۔ گڑی ترا گونڈے اے نہ لیٹ بہ بے، اود سیکلی گار بہ بی، چک سہی نہ باں، چمے دیم مچے جیڑا پروے نہ کنے۔ روڈا مچی سیکل ڈپس کی میا کر کم از کم چوس بکی۔ چمے دیم پاسی ہم مروی۔ حوالدار کڑو، دو گونڈواں سوبگینی لوگ توکا مڑتگاں، تو خدا دوستے بیا گوشن فیصلہ بکن۔ او مارا دل ریشی داتگی سوبگینی مردم راشی ایدا کوکار کتو، تو بیا اللہ دوستے شنی فیصلہ بکن حوالدار کڑو۔ اللہ کارا نیکی نہ پکن۔ زلے چونی ہو؟ حوالدار کڑو اے وڑے کارا تیار ایں، بلے اچھا پیر ایں، لگت جنوکائی ایں، مش جنوکائی ایں، تپر جنوکائی ایں، بچہ تو کہ من حالو دیے، گڑا من وتی موشنا ہما وڑو کئی نا، ہما وڑ من وتی پروشنا ہمے بنائینی نوں آنی سرا جڑپ جی۔ سرکار وردیاں گورا کم از کم چو بی۔ اے نہ نہ، اے دو گونڈواں مڑتگاں، تو بیا گوں۔ من زانی دعوا وتی بند کناں، اے ثواب کارا بکن۔ اے وڑیں مردم گدے فساد پیدا کن، دعوا پیدا کن۔ اے وڑیں مردم سرا حوالدار کڑو و چوریا جذباتاں و پیداک بوتگ، اے وڑیں مردم سار کنگا مکائی۔ گدے اے نہیں کہ ما اشانی جنگا شروع بوتون و یکی منی وردی ادا بگیتو، یکی آدی ما بگیتو، ما یک ٹیم بیچارے چو اوشتاتگ و ہچ پہ ما ہچ نی۔ ارے، اے ساری من وقت بلے بگنداں و سارو مدر نے بارے چرنے۔ حوالدار کڑو، چو بی اے ترا دوکہ سرا برگاں تو گونڈوانی ناما گرگاں تو۔ اے و بدماش و علی ءِ لوگانی سرا تیر گوارگاں تو۔ چو بی بلائیں مسئلہ ای کپگاں و اے ہمسایگاں تی نوں منا گر اے ورا کلام تو گنا شتے۔ کتا تو گونڈو بتا تی۔ کتا اے ترا گالا۔ چہ حوالدار کڑو گار بو؟ حوالدار کڑو آئیں، وہ تچگا آئیں۔ چے؟ مئے مسئلہ و ہمے حل بکن، اے تچگا گڑا مئے مسئلہ کئے حل کن؟ بے دمبے کپن نے تکیش نگرے مئے مسئلہ حل نبی۔ اے تے نالتیاں۔ حوالدار کڑو دو گونڈو مڑتا۔ حافظہ کئی گنڈائے لوگی پیری کا کتک من اے وڑی جاگہ دے مدے۔ نکاح یا کہ تیر جن سے شپو سے روچ مو وابو نہ کپینو۔ اچھا، تم پاں پر کبری گرے گئے۔ چو وردیانی طاقت بتر اتنے دیر پیش نہ داشتا کہ انو ما چونیا تنہا ہوں۔ بیچار حوالدار کڑو، مئے علاقہ گاٹ تو ئے۔ تو کم از کم بیا اے پیرا بند کن۔ ادے کشت و کوشے مہ بی۔ مرچی تو ہر جاگہ برو، ما ترا یلہ نہ دیاں۔ ہن ما پہ تچگ یلہ دیاں۔ بے مئے مسئلہ حل بکن۔ بر نہ دمبے کپن نے۔ بچار حوالدار کڑو، ما انچو تی دمبا کپ نہ کنیں۔ ما ترا گندگاں تو آ چگرد پشت سرپتگے۔ ما استے رواں تانا سے چاریں کس۔ اودا گوشیں بھئی مئے علاقہ ءِ حوالدار ہمیش ایں، حوالدار کڑو ایں۔ ای استیں برے ادم تچی، ما امرے کنیں مسئلہ حل کا تچی۔ ما رویں ہمودا نندیں تی شکایت کنیں۔ ما انچو تئی دمبا کپ نہ کنیں۔ حوالدار کڑو تاچینگا پرواہ نے، مرچی ما وتی ڈیوٹی سرا روگا نو، مرچی جمعہ مسیتا ما سیکلانی سرا ہوں۔ تو اشے گوں تچگائے گوں۔ اڑے کراچی تک ادا پیری پیرے تو کو بہت دور بکی تنا۔ اے اتے گپ بے تو گونڈو میڑتا۔ سجے روچا کر کتم۔ گدے تے مغربا گدے تو تانا ساری صاحبے کرن نشتے۔ وتاری وردیاں جائی پہ پیچ کش، جائی پہ پیچ کش، جائی پہ پیچ کش، پرا ترا گرائنی بشی منی سرا پیری کتا ہو۔ یکی ٹیم، یکی چارے میٹا گدے گپا دست۔ منا مگرے شما۔ تاچینگا تو منا گرے زنے من مرگیوں۔ حوالدار کڑو، ما زانی نوں 1 بج قریب ایں۔ آگو بھی روگی گوں نو۔ آ ٹریکٹرے ریکا پر روگا ایں۔ لچی گوں مسجد ءِ دپا ترا وت ایر کاؤ۔ سجہیں روچا منی دمبا بکپے۔ حوالدار کڑو دمبا کپے، جہاز بزورے او دمبے کپے شو گرے۔